دو آن جہانا وچ بہترین پچھل بھی جہدہ ہوں تیبے واسطے کچھ اللہ نے شرائط رکھی ہیں دوے لفظہ چاکو کچھ نشانیاں تسنیاں دیں یا بن انسان دیا کچھ ذمہ داری دسیاں دیا البتہ نتیجہ بالکل پکا ہے یہ کوئی شک نہیں جیڑا بندہ آپ شرطاں پوریاں کرے نتیجے کی گارنٹی اللہ دی اللہ نے یہ سوچا تو میں اپنا نام نہیں لے سکتا دعوے دار بھائی میں کسی مواری کے نام کے نتیجہ کی اور نکل سی قرآن کا آخر ہے لیکن وچ گل ہے کیونکہ ہر عمل وچ انسان کی نیت درکار ہوتی ہے تو نیت دا واقع کون ہے جب بھی کرتی رہا ہے فرمایا اگر اللہ کی ناراضگی یا وسیع کے لفظ نہ لعنت کو بچنا ہوئے اس کی اندر شرط پہلی شرط ہے تابو بندہ یہ زندگی پہلے بتا گزرے وہ دیکھو رجوع کرے ہر طرح رجوع کرنے تو بعد واسلہ وہ اپنی اسلام توبہ تو بعد اسلام کرے پھر بابیا نو اپنی اس اصلاح نو عملی طور پر ظاہر کرے بابیا نو نہ مانا سر میں نہیں منہ نال بیان کرے بیان کا جڑا مانا اصل رو سمجھے نے عربی جو ہو گئی بیان فرماؤ جی مطلب تقریر فرماؤ دے دے کے دمانے بیان کا مطلب ہوتا ہے کسی چیز کی وضاحت کرنا چاہے عمل نہ ہو چاہے قول نہ ہو چاہے کسی اور شہر نہ ہو یہ جڑا منہ نال گل کرنا یہ اس بیان کی قسم ہے جو سے ویسے تکلیم کرے ترنگی عمل وضاحت کہ میری اصلاح ہو گئی ایک ہے قول نہ دوسری ہے عمل نہ تیسری ہوتی ہے مال نہ یہ جڑی ترے قسم کی تبدیل ہے یہ در حقیقت انسان کی عقیدے والی اصلیت بیان کرتی ہے ظاہری ظاہری طور میں کوشش کر رہا ہوں کہ بڑے آسان لفظوں میں بتاؤں یہ گل سمجھاؤں دیکھو اللہ کی عبادت کی ترائے قسم کی ہوتی ہے موٹی موٹی ہوتی ہے زبان کا مال کا تتریا وجود نہ جان کا مال کا زبان کا قرآن نے عبادت کا عبادت زبان نام مال نام بدن نام شیطان آخیا شیطان اللہ آخیا
ولا تجدوا اكثرهم شاكرين انہاں دی اکثریت نوں تو شکر گزارنا پے سی مطلب اے کہ عبادت گزارنا پے سی اے مشرک بڑے سمجھ نہیں آئے کیونکہ عبادت تے شکر تے ہم مان رہے ہیں جویں توحید تے شکر بھی ہم مان رہے ہیں تو خیر اپنی اصلاح کرے توبہ گناہ کو پتا لے اگر اصلاح کی طرف نہیں کرنی اصلاح بھی کرے وبین سبحان اپنی جسم و جان تے اپنے مال اس عقیدے تے اس عمل نو ظاہر بھی کرے ثابت بھی کرے زبانی شوق نال بدنی شوق نال تے مالی شوق نال سبحان اللہ نعرہ تکبیر عظمت قرآن شان محمد مصطفی شان صحابہ حضرت علامہ مولانا عصمت اللہ خان ملتانی نعرہ تکبیر وہ سمجھدار بارے ان پتہ ہوندا ہے گل جڑی ہو رہی ہے وہ اس دے مطابق نہ رہا ہے تے تساں ان نارے نہ مارو تاں سمجھ نہیں لگدی تساں چپ کر کے تو صرف سبحان اللہ کہہ رہے سبحان اللہ اللہ اکبر ہر پیغمبر ہر پیغمبر لوگوں کے اندر تشریف لائے آیا اس نے یہ تری گلیں سکھائی توبہ کرو اپنی اصلاح کرو اور اپنے رب کا تریا حال کا نام شکر ادا کرو ہر پیغمبر نے حساب کر لی اور نام یا بھی طریقہ بھی حالت کے ہاتھ رسول ہاتھ پیغمبر اسلام کا ہی کام لے کے آیا ہے سب تو پہلے تو توبہ ہو گئی توبہ تو کرے سی تے تاں ہی اسلام دے دعا قدم چے سی خیر خائی کا بہترین کا پیغام لے کے آیا ہے ہر پیغمبر لیکن اب سب قوماں نے اپنے پیغمبر دی دعوت نوں ٹھکرایا حالانکہ اللہ دا کوئی بھی پیغمبر انہاں دے کولوں کوئی دنیا داری کا سوال تا کوئی نہیں کرتا انہوں نے بوجھ کیا ہوگا قوم تکلیف کے لیے آئی ایک بندہ آتا ہے توبہ کرو اسلام کرو اللہ کا شکر ادا کرو تو اس وچ کئی غلطی کیا ہے کہ تکلیف ہو رہی ہے قوم کو اصل وچ پہلے انسان جڑا کچھ اپنے ذہن کے اندر بڑائی ہوتا ہوتا ہے اس اس طرح غالیانہ طور پہ جمے ہوا ہوتا ہے تعصب کی حد تک کہ اس نے دوسری کوئی گل چاہے جتنی بدل نہ لے کے نہ ہو گئے وہ ان ہزم نہیں ہوتا کہ میں جڑے خیالات اور نظریات کے ہوتا ہوں جنہاں بابیاں کی جڑی شخصیت دی میں بتا اتباع کرنا یا ان کا دل کو دیکھ رہے ہیں کہ کرنا یہ دل پتو کے خلاف ہے ہوتے مطابق نہیں یہ ہوتے فلانی جسی کے خلاف ہے اس واسطے وہ بندہ جڑا ہوتا ہے جڑا اس قدر انہا ہوتا ہے غلوب دے اندر حکم کا شک لوٹنی ہوئی اسے وہ انہا بھی ہوتا ہے کہ دورہ بھی ہوتا ہے ان نبی تبلیغ کرے کہ قوم کے ساتھ تقیوں کا دے کافی ہے نام لے
ہے انہاں من دل دور مطلب کیا ہے انہاں تے دل من دل دے چاہیے بڑا صحیح کتا عطا صحیح کتا سمجھ جاتے ہیں لیکن دل دے تے غیر اللہ نے قبضہ جمایا ہوا ہے مخلوق نے قبضہ جمایا ہے بابے بزرگ نے قبضہ جمایا ہوا ہے ہن بناتا اللہ تو صحیح تا اللہ دا قبضہ ہو سی پرانے قبضے توڑنا کوئی نہیں چاہتا دیوتا کے کہتی نہیں اسلام ساڈے وچ آ گیا ہے جیسا پورے مومن ہو گئے جیسا ایماندار ہیں انسان پیدا نہیں ہوتا اپنے آپ نو دھوکھے چ بھی شک رکھی رات یہ اپنے آپ نو فریب دیوڑ والی گل ہے مخلوق دا قبضہ اپنے دل دماغ وچ ہٹا انصاف والی نظر تے نگاہ نال ویکھ تے کھلے دل نال تے کھلے کناں نال سن ول تیرا دل خود تینو فتویٰ دے سی کہ یہ گل واقعی ٹھیک ہے سب تو وڈی مصیبت جڑی انبیاء دے مقابلے وچ قوماں دی طرفو کھڑی ہوندی آئی وہ صرف شخصیت پرستی آئی شخصیت پرستی کئی اون وادن چا اکابر پرستی تے اکابر پرستی ہوئے تے بھاوے بت پرستی ہو اللہ تو علاوہ جی دیوی پرستش ہو سی جید کوئی نہیں وہ پٹھے کراں آلے پاسے لے گئی سی ہاں دلائل پرستی ہونی چاہیے کیونکہ دلائل پرستی کا ماننا ہے حق پرستی حق دی تو پرستش ہونی چاہیے کیونکہ حق اللہ کا نام ہے باقی جڑیاں پرتے ہیں صوفی صاحب نو ہلائیں مصیبت کمال ہو گیا ایڈی حبس ہے جو انہوں نے اندر آئی بیٹھی توبہ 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 اللہ اکبر اے تا اتنی بری شے کہ کدی کہیں نبی نے بھی اپنے آلے پاسے دعوت نہیں دیتی کیویں قرآن کے پیدا ہے ما کان للبشر ان یؤتیہ اللہ ما کان للبشر کسے انسان نو کس انسان نو اللہ نے کتاب نہیں دیتی ہوئے حکم انہوں قوت فیصلہ تے حکمت تنائی بھی دیتی ہوئے ونبوتا نال نبوت رسالت دا تعلیم پوایا ہوئے پہلی گل لے جو ایک کمال اللہ بشر نو دیندا ہے اتری کمال رسالت کتاب حکمت اے اللہ کینو دیندا رہے بولو ہاں اے تا جبریل نو نہیں دیتی نوری دا یو مقام نہیں جڑا بشر دا مقام ما کان لبشر لبشر ما کان لبشر ان یؤتیہ اللہ کہ اللہ کے کتاب دے کیونکہ نبی کتاباں لکھ دے نہیں انہاں نو آپ بڑیاں بڑائیاں مل ویندیاں تے جیڑا آپ لکھے اپنی کتاب وہ سچا نبی نہیں ہوندا تے جینو بڑی بڑائی نازل ہوئے او سچا نبی ہوندے اللہ فرماندا ہے ما کان لبشر ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوۃ اج توڑی کوئی یومیا بشر نہیں آیا جنوں اصل نبی بنایا ہوئے
كتاب لینی دیتی ہوئے حکمت بھی دیتی ہوئے نبوت بھی دیتی ہوئے تے ول اس نبی نے اپنی قوم نو آکھیا ہوئے ان یقول للناس کونوا عبادین من دون اللہ اللہ فرماندا ہے کائنات دے اندر اج کوئی ایو جیا نبی نہیں آیا کائنات دے اندر اسا ایو جیا رسول اج تک نہیں بھیجیا جیڑا ساڈا رسول ہوے تے ون لوکاں نو آکھے کون ہو عبادت میرے پجاری مائی آؤ او میرے اندے آڑ کے جھکن لگ جاؤ میرے نام دیاں تسبیحاں پڑھیاں کرو میرے نام دے نذراں دیاں گنجیاں کرو میرے نام دے آڑ کے طواف دے چلے کٹے کرو میرے نام دے آڑ کے قیام رکھو تے سجدے کیتے کرو یا میرے کولو آڑ کے جھولیاں پھیلا کے پتر ننگے کرو یا میرے کولو اپنے دکھ درد آن کے ہٹوا لے کرو میرے کولو آج روانیاں تے مشکل کشائیاں کروا لیا کرو اللہ فرماتا ہے کائنات دے اندر اج کوئی اسا اج رہی نبی بھیجیا ہے ایو جیا کوئی نبی نہیں بھیجیا جائے اے گل آن کے کیتی ہوئی بندے سنا جڑا پیغمبر جڑا حبیب جڑا مرشد جڑا نبی جڑا رسول خود بھیجے میرا جائے او رسول دے آن دی عطا تائی اے عطا تائی کونو رب آمینا ولا تلو رب آمینا اللہ فرماندا والا کہ کونو رب آدینا بلکہ میرا ہر پیغمبر آن کے اعلان کرے دیو بیان آ میری برادری آ میری قوم والے او سنا والے میں دیکھا تھا ربانی بن جاؤ وہابی بن جاؤ رحمانی بن جاؤ رحیمی بن جاؤ جباری بن جاؤ ستاری بن جاؤ یعنی یزدانی بن جاؤ ربانی بن جاؤ اللہ والے بن جاؤ اللہ کے پوجن والے بن جاؤ اللہ کو سجن والے بن جاؤ پکارن والے بن جاؤ اللہ کے جانو بن جاؤ اللہ کے بندے بن جاؤ اللہ نو عادت روا منو مشکل کشا منو اللہ نو پیاں دے ور واٹا منو تے پتر دے ور واٹا منو اللہ نو پیاں رب نو سلا کباب دے لائٹ منو پیانو ربانی کلمہ میری رسالت کا پڑھ رہے مگر بندے رسال نہ دو میں نہیں آیا کہ میں بھی اپنے من نہیں اس گل بلا لینا یا اتو اللہ پانی تے کلا سکتا ہے ہاں ولا تكونوا رب آمين رباني بن جاؤ رب تے وہاب اکا شے عبد الوہاب نا الوہاب اے کہیں دا نا ہے جویں رب دا نا ہے نہ رب میں رکھے او دا نا تے نہ وہاب میں رکھے ہے تے نہ کہیں اشاتی رکھے ہے نہ کہیں دوئے تو ہی دی رکھے ہے نہ کہیں مرکزی علیہ رکھے ہے ایک ہے رکھے ہویا ہے یہ اللہ دا نام رکھے ہویا ہے لہذا ربانی بڑھو مطلب وہابی بڑھو بڑھ سو مربوطیاں ڈھلیاں ہوئے لیا
میں اپنے وال دعوت دیتی ہے کہ کہیں دے وال دیتی ہے ہاں سونیا ایک پرکھ رکھی کر نا جڑا اپنے وال دعوت دے وہ بھی نہ سن جڑا اللہ وال دعوت دے وہ بھی نہ قبول کر نا یہ تو ہر پیغمبر دیتی ہے ما كان لبشر ان يؤتيه الله الكتاب والحكم فننظر ثم يوم الناس عبادا لمعدوم الله ولا تعدوا ربانينا بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون اللہ فرماتا ہے بما کنتم باسببی ہے بما مصدری ہے بما کنتم تعلمون الکتاب وجہ دیے ہے او یہودیو عیسائیو تساں تاں کم از کم اعتراض نہ کرو پیغمبر دی تعلیم تے تساں تاں اپنے ون دعوتاں نہ دلیاں کرو اپنیاں گڈیاں وال نہ بلایا کرو اپنے فتویاں وال نہ بلایا کرو اپنے مسلیاں وال نہ بلایا کرو کیوں کہ بما کنتم تعلمون الکتاب اودی وجہ تے سبب اے تساں آپ لوکاں نوں کتاب پڑھاندے ہو مولوی نہ پھٹے تا قوم نہیں پھٹ دی ہے نا ساڈی بولی چ پھٹن آتا ہے وگڑ وجنا تہاڈی بولی چ پھٹن آتا ہے کھڑی وجنا گم ہو وینا مطلب اکو ہی جیندا ایمان جو کھڑی گیا تو پھٹ ہی گیا نا سمجھ آئی کہ نہیں آئی شابش آئیے نا سجا کھڑا کرو سجا جنہاں نو آئیے ٹھیک ہے سبحان اللہ بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون لوگاں نوں ہی پڑھاندے ہو تے تدرسون آپ ہی پڑھدے ہو او تعلمون باب تفیل متدیل المفعول تے دارا سید رسوئے مجرد لوگوں نو پڑھا دے لیو آپ پڑھ دے لیو جان دے لیو تے پوچھ دے لیو سمجھ دے لیو کہ اللہ دی کتاب وچ شرک نہیں پایا گیا اللہ دی آسمانی کتاب دے اندر کدے عمل دا وقت پیغام موجود نہیں ہوگا اللہ دی کتاب دے اندر کفر دی تعلیم نہیں ہوتی اللہ دی کتاب دے اندر شخصیت پرستی نہیں ہوتی زبان نال بھی مال نال بھی تے بدن نال بھی تاکہ پتہ لگے جو تیری اصلاح ہو گئی ہے چوری کھاون والا مجنو نہ بنیا رہے دعوت اللہ وال دیونی تے ول اوخ پریشانی تے آندی کی فرمایا ولا یامرکم من تتخذ الملائکہ میرا کوئی نبی نہ اپنے والد لمبے
اینا اے اگے جو فرشتیاں دی پوجا کرو ونبینا تینا اپنی تینا کہے ہو نبی دی پوجا ملتا وقتیں گے ان کی میں ہو سکتا ہے بلا ای امرهم بالکفر بعد ان انتم مسلمون اللہ فرماندا ہے جویں ہر پیغمبر نے دعوت دی ہے آخر پیغمبر نے بھی ان دعوت دی اپنی اصلاح کر لو ان ربکم اللہ الذی خلق السماوات والارض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يدبره حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. الله فرماندا ہے اتنا کھول نہ پے میں ایتھے بولا تے تائیں میری آواز پوری ونجے بیٹھا کتے ہاں تھوڑی جی ہور کھول نہ یہ تے بندہ ہی اپنا بیٹھا تے گٹی کیوں بیٹھا ہے میں کہ پتہ نہیں کون ہے اللہ دے بندے اینو کھول دی ہر شے سبحان اللہ توجہ ہے بھائی إلا ربكم الله الذي خلق السماوات والأرض اللہ فرماندا ہے او اصلاح دا پروگرام لے لو اصلاح دا پروگرام اصلاح ہے اول اے کم ذرا لمبا چھڑ گیا ذرا توجہ نال سنیا سبحان اللہ مولوی دا تیل کڈن ہوے تے ماشاءاللہ ٹھیک ہے چلو خیر بیٹھے تو سارے رلے ہی ہیں نا ہاں جی فرمایا ان ربکم ربانی بننا ہے نا اسا کے بننا تو تو رب دی سنجان تے لینی پن سی وہابی جو بننا تے کم تے اگے سوانیاں لنے نا نا گواہ ڈھنی بڑیاں لڑدیاں قد تو چڑھ کے تیرے منہ اے ٹھوٹ دیواں او سگو اکھنا تیرے منہ اے وہابی دیواں مطلب وہ یہ سمجھن دے کہ وہابی ٹھوٹ نال وی پلیت ہوندا ہے لیکن ہن تا ہے علم دا دور ہن کیا ہے روشنی دا دور ہن گلاں گئیاں ہن تانوں پتہ ہونا چاہیدا ہے وہابی سچے تے کھرے مومن نو آکھیا جاندا ہے سمجھ اے کہ نہیں کھرا جڑا مومن سی اونوں کیا کہیندا الوہابی الوہاب اللہ ہے الوہاب سلیمان علیہ السلام فرما دائی انا کا انتا الوہاب کتنے معرفت اللہ ہے اللہ سے یہ تو کلا تو صرف تو وہاب ہیں اور کوئی وہاب نہیں اللہ اکبر آجی
ربك الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على الأرض. اللہ فرمان نے سن بنی سن وحبیا تیرا جڑا رب دے تیرا جڑا وحاب جڑا تیرا مشکل کشا اے بابے مشرق دی نو بنائی رب دے مشرق مقابلہ کر لے آن کے او وحابیا جڑا تیرا حجت روا اے او دنا اللہ او دنا بولو وحابی دے مشکل کو شاد انا کے اللہ ان ربکم اللہ اے ربانیا تیرا رب کون تیرا وحاب کون وحاب دا مانا ہوندا ہے مفت دے من والا تینو رجا کے بغیر معاوضے دے ہبا کرن والا کون تینو پتر ہبا کرن والا کون حضرت الفتح مندیا رنا سنا ابلی بنا دوندا ولیا ابلی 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 او وہابا ابلی بنا دوندا ولیا بغیر معاوضے دے بغیر بدلیا دے دیوا ابلی ابلی میں کوئی بغیر جواب دے دے مفت دے تے اپنے جناب وچ دے ولیا میرا پتر تے وارث نہیں ہوندے یارے فمی ماں یارے فمی نہ آ دے یا بوا وجل رب تے رضیا اے اللہ سیا اے میرے بابا مینوں پتر دے تے ایو دیا دے جنو ویکھ کے دل تھر جائے اپنی زندہ باد ہوں اسا سارے زندہ باد ہولو لو دے ویسا انشاء اللہ دو ترا ہو گئے چوتھا ہی ہوئے سی سارے زندہ باد ٹینشن نہ لو انشاء اللہ اللہ فرمان لے میں الوہابا میں بخشن آرا میں دے من والا میں نے تیرا پیغمبر سلیمان علیہ السلام دیا دے بیان حبلی ملت دا حبلی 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 اللہ حبلی ملت اللہ یم بڑی لہاد من بڑی لگا اردل حضرت ابراہیم علیہ السلام دیا دے کھلتے آئے الحمد للہ نبی وحب ابراہیم اسماعیل ورساق وحب علی کبر اسماعیل ورساق میری تعریف اس اللہ اس اللہ وہاب واسطے جے وہاب علی کبر اے دا وہاب اے جے بڑھاپے تو میں لو پتو دے دیتا اے اے وہاب ہے وہاب کون ہے اللہ وہاب کون ہے ہاں ہر نبی آن کے در ہے وہابی بن جاؤ ربانی بن جاؤ مطلب وہابی یہ حالی زبان تے نہیں چڑھتا پیا نا ہر نبی آن کے کہ ربانی بن جاؤ مطلب وہابی بن جاؤ سبحان اللہ اللہ دیول ربانیو تھانو دساں تہاڈا وہاب کی ہو جائے اصلاح پئی ہوندی نا ہاں ان رب کو اللہ تہاڈا پالن ہار تہاڈا وہاب او اللہ اے او اللہ کیڑا با کمال اے
الذي خلق السماوات والارض جیسا آسمان بنائے زمین بنائی آسمانوں دے اندر اجرام فلکیاں پھیرائے چند سورج دے تارے سیارے بنائے زمین دے اندر پہاڑ تے دریا بنائے زمین دے اندر ندی تے نالے تے سمندر چلائے فقدر فی اقواتہا زمین دیا تہا دے اندر کیڑی روزیاں تے سامان رکھ دیتے دے اندر پھلاں دے کیویں چلا یعقوب اللہ دا ذرا ویکھ اے آسمان زمین ایتھے اندر میں کی کردا رہنا یوشی لیل نہارا میں رات دے اتے دن چڑھا دینا تے وقت رات کدے ویندی لک ویندی اے سارے کوارے بیٹھے ہو کہ پرنے بھی بیٹھے ہو تو تہن اسے کیوں نہیں سمجھ آئی اللہ اکبر قرآن قرآن بڑی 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 کتاب ہے یہ ذرا کان کھول کے بیٹھے کرو خالی ترجمے پڑھ پڑھ کے نا تاری مت مری گئی ہے اللہ فرماتا ہے یوشل لیل النہار بڑے نے نو دے فلما تغشا حملا حملا خفیفا کو پتہ لگا چڑھائی دا یوش لیل نہارا یدلو حفیفا واہ قرآن واہ یوش لیل نہارا یدلو حفیفا کر دینا وہ جڑا کوئی ادا دن کا ہوتا ہے 15 منٹ مغربی میں دونوں جمع کر دینا بعد لوگ یار بدلا دے تو اچھا رت ویل کھلوتی تھی تو باں بھی آ گئی ہے بدلا تے تو رت ویل کھلی ہے تھی تو مغرب دی اذان ہی آ گئی ہے یہ انہوں نے پتا نہیں ہویا ہوتا پہ اس لیے کٹھے ہوئے پے ہوتے چلو خیر ہے مڑتے ہیں تم دسے سا وکھرے مانا فرمایا یوش لیل نہارا یدلو حسیسا والشمس مزرع تقدر مار والشمس والقمر والنجوم مسخرات بامره اے سورج ہوئے چند ہوئے تارے ہوئے سارے میرے آدر نال چلتے رہے سورج اپنے مدار تے چند اپنے محور مدار تے تارے اپنے دریا دے اندر اپنی سڑکاں دے اندر وجے چلتے ہو گئے اے میری منن والے ہیں الان الخلق والامر انہیں بنائے میں ہیں انہیں امر بھی میرا چلتا ہے میری من جڑے میری من کے چلن وہ آپس کدی لشمس یم بغیلا ان تدر کل کا مارا اللہ دا کدی سورج کی تھئی چاند نو ٹکر ماری ہو کیونکہ دو میرے آرڈر نال چل دین
انہوں میں نہ تو ہی سدھا سدھا چلنا ہے انہوں نہ تو ہی سدھا سدھا چلنا ہے جیڑے میرے مننا لے وین آپ پاس چلڑ دے کیونکہ میری جیڑی بنائی ہوئی نا کائنات دا مذہب نیچر او دوچ میں امن رکھے آئے کوئی دعا خدا ہوئے تو آپ پاس چلڑے لفاسد تھا جیدہ میری حقتی مننا لے کہ آپ پاس چلڑے تکرا دے ہوئے موہد دوئے موہد نو ٹکر مارے سوالی پیدا نہیں ہوں موہد اللہ دی سڑک تے چلنے والا کبھی بھی ہک دوئے دی مخالفت نہ کرے سی جب تک دل شیطان دا قبضہ نہ ہو سی جب تک دل دے اندر مخلوق دا قبضہ نہ ہو سی دل تے خالق دا قبضہ او کہ دل تے خالق دا قبضہ ول اللہ دے سوال ہی پیدا نہیں ہوتا کترا مرنا لشم سے یم بھی نہ اور دوہرے کر کے مارا ول اللیل ثابت النہار جڑے میرے آڈر تے چل دے ہو گے او اتفاق نال چل دے کبھی لڑ دے نہیں ہو گے گل سمجھ آئی کہ نہیں آئی آئیے آئیے نا انجے تکرو اسے سیر نو انہیں کرو جن نال ٹکرا مرن دے ہو سبحان اللہ ٹکرا نہ ماریا کرو تو ہیدیاں نو سینگ نہ بکھایا کرو مشرکاں نو بکھایا کرو جڑے موہد ہوئے تو سا آپ پاسے چے ہاں یوش اللیل النہار یہ فطرت دسے دی فطرت کٹھے ہو کے یوش اللیل النہار تے ایڈی محبت ہوے یتلب ہو حفیظا او ان ودا گلیندا ہوے او ان ودا گلیندا ہوے ہن سبحان اللہ کوئی نو سی اوپر اللہ اکبر فرمایا اے کیوں نہیں لڑ گئے کیوں نہیں کترن دے ارا نہوں لہوں الخلق والامر بڑا بڑا نہیں اسے جا کمال تے بڑے ہویا دے فیصلے چلا بڑا نہیں اسے دا کمال لیا دا من لے بندر ملیا او رب دیا او بہا دیا من لے تبارک اللہ ساری بندہ دے من والا وہا دے یہ دنا آلوے چھوڑ دے من والا دیا ہیا دے من والا دیا غلے دے من والا دیا تھوڑے دے وٹا من والا دیا رومبے دے وسا من والا دیا کنڈے دے اتارن والا دیا اللہ فرماتا ہے فتبارک اللہ فتبارک اللہ دنیا بھر دے بھروانا اللہ نور نظر دے بھروانا اللہ جن دے جان دے بھروانا اللہ روزی دے ثواب دے بھروانا اللہ توحید دے ایمان دے بھروانا اللہ اصلاح دا اعلان دے بھروانا اللہ فتبارک اللہ رب العالمین کیا فرمایا ادعوا ربکم ہن نتیجہ پہ نکلتا ہے نا اس بیان دا کہ تو ہن کرنا کے ساری گل جو وہاب دی اسے تیرے رب دی ہن تساں کے کرنا اس تا بڑا کچھ کیتا ادعوا ربکم ہن سج مارو تے اس نوں ٹھیک ہے یہ دا حق بن گیا جس نے ساری برکتاں بھی خلق والا کمال بھی امر والا کمال بھی دل رات نو سکون دیون والا کمال بھی تاریاں تے سورج تے چند نو اپنی اپنی لین تے توڑن والا کمال بھی تے ہن حق بن گیا نا او دو رباں ہن سج مارو تے اسے رب نو بلاؤ ادھی راتی بلا تے اسے نو بلا پہاڑ دی پہاڑ دے اندر روح دے بلا تے اسے نو بلا سمندر دے اندر مچھلی دے پیٹ دی بلا تے اسے نو بلا ریگستان دے اندر تیرا کڑا بنائے تے اسے نو بلا 97 سال دی عمر دے پتر لینے تے اسے نو بلا 120 سال دی عمر دے اندر جھول لبار کرنی تے اسے نو بلا دشمن نو حرام نہیں
ਉਸੇ ਲੋਗਲਾ ਆਪਣਾ ਤੇਰਾ ਕਰਣੀ ਉਸੇ ਲੋਗਲਾ ਆਪਣਾ ਹਮ ਲਾਵਣੀ ਉਸੇ ਲੋਗਲਾ ਇਨਾ ਮਾ ਅਸ਼ਨੂ ਵਸੀ ਕਹਜ਼ਨੀ ਅੱਲਾ جی وہ صحابی بلایا مشہور گل کئی میری طرح سنی جن وہ ڈاکو ول کے لے گیا بھائی وہ تجارت واسطے اپنے خچر سامان شمان لے کے وجہ پیا یمن وجہ پیا یمن تم یمن کی گل سنی سخیری میرے چیتا دی ویا ہے یمن سامان تجارت بڑی وڈی منڈی آئی تو وہ ہٹ رائے کھلوتا مچھندر جی اسا کہ کدے وجہ پہ میں یمن ادھر تو سیدھا راہ ادو لما راہ کدے ادو تین میں شارٹ کٹ چ لے بہنا وہ بچوں اگو آ گیا جنگل جنگل دیکھتے آیا نہیں اگو آ پی سی راہ اگو یکدم کھلی جگہ آسے پاسے جنگل تے نیریاں کھوپڑیاں پئیاں انساناں دیاں اس آکھیا میں تے تینوں ایتھے ہی ختم کرنا ہے تے تیرا مال لٹنا ہے میرا تے کام ہی ہو اس آکھیا چلو ایک کھوتا وی تے مال ہی تے مینوں تے کچھ نہ آکھنا میں تے تیرا کچھ نہیں بگاڑیا اس آکھیا چلو تینوں چھوڑ دیواں جو پیچھے وانج کے سارے شہر نوں دسیں تو بھائی فلانا ہی نے تے اس آخ میں پہلو تینوں مرے سا تے پیچھے باقی کام کرے سا جلے اس اللہ دے پجاری نے محمد دے غلام نے صلی اللہ علیہ وسلم جلے ویکھیا نا کہ اے ہن میری جان چھڈدا اس لیے آخر نے کہا چلو میں دو رکاتاں پڑھن دے ادو ربا کو تذر ان و خفیتا انہوں پتا نا اصلاح دے پروگرام میں چے کئی نو پکارنا اے اصلاح ہے اول ہے تھکے تو نہیں نہ علی ہاں توبہ تو ہو گئی ہوں اصلاح والے کام سارے تبیین نال ہوندے پے اصلاح ہے اول رب دی توحید ولا تفسدوا فی الارض بعد اصلاحها وادعوه خوفا وطمعا پہلی اصلاح وتن باقی دی دسے نہ میں اس اگے میں تو دو رکعتاں پڑھن دے اس اگے دو پڑھ تیرا خیال اسی نے بھائی اتھے کوئی شاید بچاویں آ ونجے پڑھ لو اللہ دے بندے نے اتھائی تیمم کر کے تے دو رکعت ہوں نماز دے وچ قیام وچ بھی فاتحہ تو بعد تے سجدے دے وچ ہی ہکا آیت کھلا پڑھدا امن یجیب المضطر اذا دعا سورة النمل امن يجيب المضطر اذا دعاه بلا کو کون ہے جڑا بے قرار دی آواز دعا سن لیندا ہے جڑے ویلے او بے قرار بندہ اونوں سج مارے بلا وہ کون ہے ہیں ہاں عجیب انداز ہے سمجھاون دے سوال کرے دا اچھا چلو اما یجیب المضطر از دلائل نال مسئلہ سمجھا کہ اللہ بندیاں دے دل دی گواہی لیندا ہے بھلا اے نو گل سمجھ آئی ہے کہ نہیں اے کی جواب دیندا ہے اما یجیب المضطر اذا دعا تکلیف ساری دور کر دیا جانو
بولو تلا دا میری کیڑیاں مہربانیاں ہیں وان جا لوکوں خلفا ان یو پڑھدا پیا یا آیت پیا پڑھدا یا پڑھدا پیا پڑھدا پیا وال آخر دو ہی رکعت تے پڑھ لی ول اٹھیا ول جلسہ استراحت کر کے دعا سجدہ کیتا ول یا پڑھدا رہ گیا اللہ دی تسبیح دے بعد ول یا آیت پڑھدا رہ گیا ول اٹھیا ہے دو ہی رکعت دے اندر ول فاتحہ پڑھی تے ول یا آیت پڑھدا رہ گیا ام یجی بول مدر رہیلا نہ ہو یا سبحان ربی سبحان ربی الاعلی سبحان ربی میرا رب شریک کر پا کے میرا رب کمزوریاں کر پا کے میرا رب عیدہ کر پا کے میرا رب ظلم کر پا کے میرا رب جھوٹ کر پا کے تے ایدی دنیا الارا او زمین تیرا والے ہم کیوں نہیں الاعلی سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا ول پر رہے ام یجیب المضطر اذا دعا دو ہی رکعت دے دو ہی سجدے چ گیا اس کا ہوں آخری سجدہ اسے جڑا زور لگتا ہے لا لوا جو آیت جو آیت جو آیت جو آیت جو آیت خیری کہیں انہوں پیچھو سڈ ماریا یا عبد اللہ قم اللہ کا بندہ اٹھی سی اس کون ہے یہ شاید آواز وٹا تے مینو سڈینا ہے تو کیویں یہ مکائے تو میں انہوں کیا کرا وہ دشمن جڑا میرا تلوار لے کلا وہ وقت آتا ہے اللہ دے بندے اٹھی وقت غور نہ سنا کچھ آواز تو بدلی ہوئی ہے پر ہو سکتا ہے وہ آواز وٹا تے تے مینو اٹھا ہوئے اخیری کوئی پچھوں آیا دوئے ہاتھوں دے موٹے ہاتھ رکھے اس جیویں سجدے چ پیا چاہیے منہ اپنے والے پاس کی تو آخر لگا ویخ میں او نہیں
تلوار ہتھے خون پہ آواندا ہے تے دشمن دی کنی لتھی پئی ہے تے تڑپدا پیا ہے تو لگے یہ چٹے کپڑے والا چٹے گھوڑے تے چڑھ کے تو کتھوں آ گیا اس آخر تو پوچھا تو میں تینوں دسے نہ میں چوتھے آسمان دا فرشتہ جڑے لے تو سڈنا شروع کیتا تیری پکار انہیں سدھی آسمان چرین دی گئی ہے پہلے آسمان تے پہنچی ہے تو سارے فرشتے تھل تھل مچ گئی ہو کیڑا خدا دا بندہ ہے تلے روا پیا وہ تو دعا تو کھلوتی کوئی نہیں تبھی بجائی دوے آسمان تے اپنی ہے فرشتے سارے ہر چل مچ گئی ہو کیڑا رب دا بندہ ہے جنوں اوکھی پی گئی ہے تو سڈے گا پیا وہ تری آسمان تے اخیری جڑے لے چوتھے تے آئیے اتو سڈ ماریا مالک نے کیا بیٹھے کرتے ہو چمتا کے لیے اب دیکھا اب بھی ون میرے بندے کی امداد کرا یہ جی اللہ سبب بنا دیندا ہے کیونکہ وہ مسبب الاسباب ہے نا وہ کہیں شیر چیتے نو ہی بھیج سکدا انہیں ہے کہ نہیں لیکن ان چاست نہ ہی نہ آمنی اس نے کہا میں جڑا فرشتہ نا چوتھے آسمان دا میں مقرر ہی اسی آیت دی حفاظت تے ہاں کیونکہ اللہ نے ہر آیت دی حفاظت تے فرشتے مقرر دیتے ہو میں اسے آیت تے مقرر آ لہذا اللہ نے میں ہوا کیا آدھر خواب دی ون میرا بندہ میں اسے دے گا پہ ہے ون میرے آدھر نال اے دے دشمن نو پھر نار کارا اس وقت جڑا ساڈا وہاب ہے نا اے گنگا ڈورا بولو اے سمدا مردا ان اون گنگلا اے ہر ویلے ہر جا تو ہر کہندی ہر بولی اچ سن لینا تو اپنی سرکی اچ سڈے سی تائی سن سی کوئی پشتو اچ سڈے سی تائی سن سی کوئی انگریزی اچ سڈے مومن مسلمان او دی وی سن سی بھائی او تا جانوراں دی سندا او تا پرندیاں دی بولیاں سندا او تا کیڑیاں دی حال آ اللہ اکبر النملۃ السودا فی اللیلت الظلما اللہ سخرت سودا یسمو دویا سوتے ہا و یرزے کو ہا کالے رنگ دی رات ہوئے کالے رنگ دا پتھر ہوئے اتے ترانا لی کالے رنگ دی کمیلی کے کیڑی ہوئے اللہ دے نبی فرمایا میرا رب اتے ترن دی آواز ہی سن رہے ہیں تے انہوں رو بھی ہم دے اسا تو او وہابی آئیں کیوں بھائی ہو وہابی کے نہیں وہاب نو منن والے ہو صرف ان دفتری طور تے منن دے ہو یا قلبی طور تے منن دے ہو دلی بس سبحان اللہ کام لمبا ہے چلو تھوڑے نعرے سبحان اللہ کافی سبحان اللہ کی فرمایا ادعوا ربکم تضرعا وخفیا إنه لا يحب المعتدين میرا جڑا وہاب ہے میرا رب حد کولو ہتھڑ والوں نو پسند کرنا اچا سڈ مارن کی لوڑ نہیں سب پڑھن کی لوڑ نہیں سورت پاہا دے اندر اللہ فرماتا ہے ان تجہر دل قولے ابو ہی نے فرمایا ما علم تجہر دل قولے اچا سد تے بھاوے نہ سد اللہ اینی اجازت کوئی نہیں دیتی اللہ فرماتا جے اچا سد تے تیری اپنی مرضی ہے سانو اچے سد دی لوڑ کوئی نہیں او دی وجہ پہ ہے فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى میں اچا نہیں اچا تو تا اچا آنا جو سر ماریے ذکر پہ جہر کریے نا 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 میں نے اچا سر مارن کی لوڑ کوئی نہیں کیونکہ میں نہیں دیا وہابا میری صفت پہ کمال یہ بھی ہے فَإِنَّهُ يَلَبُ السِّرَّ وَأَخْفَى یہ ہوں گے میں جاگے نہ سر لینا کہ یہ نا بولے اندر اندر لکائی بتاؤں میں تاکہ جان لینا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ
ونعلم ما توسوس به نفسه اللہ فرماتا ہے جی میں پرایا میں یہ دے اندر دے خیال میں جاننا توسوس به نفسه تیرا جب خیال نہ ہوتا ہے تیرا خیال جا لفظ دا روپ دکھایا ہوتا اجا ہوتا تو بھی نہیں آیا ہوتا اجا تو وسوس بھی نفس ہو اجا تیرے دل دماغ تے چھیڑے لگے لگے ہوئے میں یہ گل کرا یا نہ کرا اے دعا منگا کے نہ منگا اے دم کر کے نہ کرا تیرے دل دے اندر دے خیال ودا ہوتا ہے لفظ دا روپ دھارے بغیر تیرے دل نے خیال بھی تو بس ویسو بننے ترٹے اجا ایک خیال پکا ہی نہیں بند مند سچیندا بیٹھا دم یار پروگرام ہے جے تو اس ٹھاریاں ونیا کہ نہ ونیا گرمی بڑی ہے دین دے اونجو کا شے نہیں وقت لسے ویندے یار موڑا دا نہیں نہیں دین دا فریضہ بہنا چاہیے میں گل پہ کرے نا ایک گل پہ کرنا ویسے تہاڈی سوچن دی گل ہے بھئی کہ بندہ تے یار ملتان ونیا اتھوں کھاد لے آونی ہے سپرے لے آونی ہے کیڑا پت 20 روپے چا کے ٹریا اے میں رسید دی ویاج مسجد دی سبحان اللہ فرمایا تو وسوسو بھی نفس ہو اجے سچیندا ودا یار پٹھے وڈن ونیا کہ نہ ونیا یار میں پہلو فلانا کام کیتی اواں ان ودن وسوسا تو وسوسو بھی نفس ہو اجا لفظ نہیں بنے فیصلہ ہو رہا ہی نہیں اے کم میں کرنا اللہ دے تو تانا نہ میری سندا نہیں تے او دی مڑیندا نہیں تو بوڈی نہیں مردا اے جلے سنن سناون دی گل اے تا اس لے جلے منہ وچ کڈنا اے او کملیا میں او وہابا جیڑی اجا تو منہ وچ نہیں کڈی ہوندی وچے ودا سچیندا ہوندا میں او دی جان لینا اے توحیدی طوطا کتے بیٹھا اللہ اکبر ہاں بھائی کتے آئی گل سوچ لے ہر پیغمبر نے اصلاح دا پروگرام دیتا ہے ٹھیک ہے قرآن اچھ سارے پیغمبران دی گلنا ہیں کہ نہیں ایک پیغمبر دی اصلاح دی گل دا سا یہ چھوٹی جی بس چھوٹی کرے نا ٹائم کافی ہو گیا دیکھو اصلاح جویں عقیدے دی ہے انہیں اعمال دی ول انہیں بدنی عبادت انہیں مالی عبادت اے بندے نو جڑا حرام کھاونا ہے نا یہ ساری عبادت نو برباد کریندا ہے لہذا اصلاح دے وچ حلال کھاونا یہ ضرور شامل ہونا چاہیے چیپٹر وچ جڑا حرام کھاندا ہے او دی توحید بھی قبول نہیں ہوندی او دی عبادت تے دعا بھی قبول اللہ کہتے ہیں فرماندا ہے سورت آراف وچ بھی ہے سورت ہود وچ بھی ہے اللہ دا الہ مدین اخاہم شعیبن میں مدین وال اپنا نبی بھیجیا کیڑا نبی یہ لوط علیہ السلام تو بعد دی گل ہے مدین وال بھیجیا جڑ ویلے آئے تے پہلی اصلاح کری قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر پہلی گل تے شرک کو توبہ کرو تے پوجا کیندی کرو بولو گل سمجھ آتی پی یا نہیں آتی پی بڑے آسان لفظ ہیں تو میں تمہیں بیٹھا دسے گا یہ اصلاح ثانی وہ اصلاح اول توحید دی ہو گئی ہے تو تھوڑی جی جھلک ہو سی ہاں جی اللہ فرماتا ہے میرا پیدا پیدا ہو گیا یا قوم اعبدوا اللہ تھوڑی گئی ایک جملہ اللہ بولے شعیب علیہ السلام دی اصلاح اول دے پروگرام دا حالانکہ شعیب علیہ السلام نے کوئی ایک جملہ ساری زندگی نہیں بولی نہ کیا توحید مختلف اشارات نال سنائی مگر چونکہ قرآن پورا توحید نال بھریا ہے
هكو جملة ما لكم من إله عبد الله ما لكم من إله بس اے اسانو اللہ اتنا دسے ہے شعیب علیہ السلام دیر ساری تقریر کیتی آئی تے کئی سال کیتی آئی توحید دی اے گل سمجھ آئی ہے کہ نہیں آئی میں تے سمجھو ساری زندگی شعیب علیہ السلام یہ ہکا آیت پڑھی آئی یا قوم عبد اللہ ما لکم من الہ غیر انج نہیں اے اللہ سانو جھلک دیتی ہے کہ ہمیشہ ہر نبی نے پہلی اصلاح کیتی ہے تے توحید عقیدے دی کیتی ورنہ شعیب علیہ السلام توحید دیا بڑی دلیلاں دیتی سمجھایا بڑا لمبا چوڑا نوح علیہ السلام دا تو قصہ سن جو کتنی توحید دی آیات ہیں مختصر دو چار دی حالانکہ انہاں 950 سال سنایا یہ صرف اللہ پچھلے نبیاں دیاں دعوتی تبلیغ دیاں جھلکاں وی کہندا مفصل توات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ ساڈے سامنے جی موجود ہے پچھلے نبیاں دیاں جھلکیاں پہلی جھلکی یا قوم اعبدوا اے میری قوم پوجا کرو اللہ کی مالا قوم ملن اس تو علاوہ تدا حاجت روا کوئی اگلی گل ولا تن کو سلم دیانا ولی جانا دو ہی اصلاح ہے جو اللہ خالص بھی پوجا کرنی حرام نہیں بھاگنا لوگوں کا مال اپنے مال نہیں رلا والا تر قوم اوفر دیانا والمیزان دل قسطے ودا تب خسر ناسا اشیاء ہم ودا تسو فل ارد مفسدینا تے عراف جب نے فرمایا ودا تسو فل ارد بعد اصلاحا نامکم خیر لکم اے قولتم فرمایا ولا تفسدوا فی الارض بعد جی توحید دے بارے آکے آئی شعیب علیہ السلام وقت گھٹ تولن والے کے پیا تے ولا تفسدوا فساد ہے توحید خرابی یا رول کار دینا خرابی اے خرابیوں میں تماشے لڑائی لڑائی خراب جوا تم ساری حرام کاری توحید کی بجائے شرک تو سارا نقصان ہوتا ہے تاں اللہ نے شرک کے حرام بندہ کہہ رہا ہے اج تک کوئی نہیں گیا دے جا مان دو مان
ਜਿਹੜੇ ਵਰਤ ਕਰਨ ਦਾ ਮਸੀਹ ਦਾ ਨਾਮ ਕੀ ਮੇਰੇ ਕੋਲ ਢਾਈ ਮਨ ਆ ਰਿਹਾ ਇਹ ਸੂਦ ਇਹ ਹਰਾਮ ਕੀ ਕਦੀ ਕੀਤੀ ਕੋ ਨਹੀਂ ਲਾਇ ਜੇ ਕੀ ਬੜਾ ਸਵਾਲ ਸਵਾਲ ਨਹੀਂ ਉਹ ਦਿੱਤ ਤੋ ਇਹ ਕੀ ਕੋਈ ਬੋਲ ਨਹੀਂ ਨਾ ਮੰਨਦਾ ਇਹ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੇ ਕਰਨ ਦਾ ਫੇਰ ਨਹੀਂ ਨਾਰੇ ਤਕਬੀਰ اچھا ایک تو پابندی کوئی نہیں منافق تو پابندی کوئی
ਹੁਣ ਅਸਾਂ ਕਹੇ ਪੈਟਰੋਲ ਪੰਪ ਤੇ ਲੈਣੇ ਆ ਸਾਨੂੰ 200.83 ਪੈਸਾ ਮਿਲਦਾ ਹੈ ਕਿ ਪਰ ਸਰਗੋ ਦੇ ਵੰਦ ਪਾਣਾ ਨੇ 204.90 ਪੁੰਦਾ ਕੋਈ ਉਹ 260 ਦੇ ਨਾਲ ਤੁਸਾਂ ਤੁਸਾਂ ਕੀ ਅਸਾਂ ਦੂਰ ਆ ਜਾਂਦੇ ਆ ਪਰ ਖਰਚਾ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦਾ ਇੰਨੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਇੱਕ ਬੰਦੇ ਆਦਮੀ ਨੂੰ ਤਾਂ ਨੂੰ ਮੰਨਦੇ ਜਿੱਦੂ ਕੋਈ ਜਿੱਦੂ ਨੇੜੇ ਆ ਮੰਨਦੇ ਅਗਰ ਉਹ ਰੁਪਈਆ ਵੱਧ ਪੈਸਾ ਦੇ ਰਿਹਾ ਅੱਜ ਵਾਸਤੇ ਜੇਲ੍ਹ ਦੇ ਇਹ ਰੁਪਈਆ ਸਸਤਾ ਵੀ ਖਾਂਦੇ ਦਾ ਇਹ ਤਾਂ ਵੀ ਠੀਕ ਹੈ ਇੱਕ ਵਾਰੀ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਹੈ ਮਜਮਈਨ ਨੇ ਹੱਥ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹ ਨਿਤ ਅਰਬੀਆਂ ਦੇ ਬਰਾਂਡ ਰਫੜ ਭਰੇ ਨੂੰ ਹੋ ਜੇ ਤਾਂ ਦੇ ਰੇਟ ਤਾਂ ਨਹੀਂ ਹੇਟ ਤਾਂ ਨਹੀਂ ਉੱਤੇ ਤੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਕੋ ਰੁਪਈਆ ਦੇ ਹਾਂ ਉੱਪਰ ਆ ਜੇ ਕਰ ਰੇਟ ਤਾਂ ਕਿ ਜਾਨ ਛੁੱਟੇ ਹਰ ਸ਼ਹਿਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਤਕੀ ਨੇ ਕੀਤੀ ਮੈਂ ਕਿਉਂ ਕਰਦਾ ਗੁਰੂਗਲ ਬਰਾਮ ਤੇ ਕੀ ਲੱਗੀ ਕਿਹੜੀ ਕੰਮ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਨੇ ਸ਼ਿੱਦਤ ਤੇ ਬੰਦੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਕੋ ਬੰਦੀ ਨਹੀਂ ਲਈ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਕਹਿ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕਿ 100 ਦਾ ਸੌਦਾ 105 ਦੇ ਵਿੱਚ ਕਹਿ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਆਵੇ 110 ਦੇ ਵਿੱਚ ਕਹਿ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਆਵੇ 100 ਕਹਿ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਕੀ ਕੁਸੀ ਪਰ ਜੀ ਪਰ ਜੀ ਇਹ ਕੀ ਹੈ ਤੁਹਾਡਾ ਕਰਵਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਬਾਤ ਵੀ ਛੋਟਾ ਜਾਨਵਰ ਲੈ ਕੇ ਪਾਲਦਾ ਹੈ ਔਰ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਵਕਤ ਉਸ ਜਾਨਵਰ ਨੇ ਆਪਣੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਹਿੱਸਾ ਰੱਖ ਸਕਦਾ ਕੋਈ ਛੋਟੇ ਹਾਲਾਤ ਦਾ ਬੱਚਾ ਪਾਲਣ ਲੱਗਾ ਤੇ ਉਹ ਤੇ ਜ਼ਿੰਦ ਰੱਖ ਸਕਦਾ ਉਹ ਕੀ ਟੈਨਸ਼ਨ ਹੈ ਭਈਆ ਕਾਲੇ ਹੋ ਗਏ ਉਹ ਤੇ ਹਰਾਮ ਹੋ ਗਿਆ ਬੱਚਾ ਸੱਤ ਬੰਦੇ ਨੇ ਰੱਖਣੇ ਛੇ ਹੋਰ ਤੇ ਹਾਲਾਤ ਖਤਮ ਹੋ ਗਏ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੇ ਕਾਫਿਰ ਦਾ ਵਾਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਹੈ।